السلام عليكم. في هاد لا فيديو غنكملو تكست ديالنا soyons prudents. في الفيديو السابق كنا درنا لي كيسيون دو 1 à 6. كنا تكلمنا على l'observation et la découverte du texte. وهاد لي كيسيون قلنا انهم تتحدثوا على la forme du texte, le titre, les intertitres, les paragraphes, l'auteur, l'œuvre et l'édition, plus l'observation de l'image, ملاحظة الصور. اليوم غنحاولو نقراو تكست ونفهموه، يعني باش نفهموه، باش نعرفو واش فهمنا نجاوبو على الكيستيون دو كومبريهنسيون. جو لي جو كومبرون، اقرا و افهم، وغنديرو هاد الاسئله ديال جو لي اي جو كومبرون. قبل ما نقراو الاسئله تنقراو التكست. نبدا نقراو التكست. دونك soyons prudents، لنكن حذرين. voiture, piétons, cyclistes doivent se partager la route ou la rue. يعني سيارات، راجلين بيتون، سيكليست أصحاب الدراجات، doivent se partager يجب أن يتقاسموا la route ou la rue طريق. يعني هاد ثلاثة الناس خاصهم يتقاسموا طريق. chacun كل واحد chacun doit être attentif aux autres. يعني كل واحد فهادو خاصو يكون راد بالو. attentif يعني راد بالو للآخرين aux autres. et prudent avec lui-même و متيقظ مع نفسه. les voitures et les deux roues، تنقولوا les deux roues تقصدوا بهم les cyclistes، السيارات والدراجات، roulent sur la chaussée يسيرون على طريق شانطي، تقصدوا بها شانطي la chaussée. le trottoir est l'espace réservé aux piétons، يعني الرصيف هو المكان مخصص للراجلين لي بيتون. chacun يعني كل واحد من هاد الثلاثة، chacun a le droit عنده الحق de circuler en toute sécurité، عنده الحق يتمشى بكل سلامة، عنده الحق في السلامة. la sécurité هي السلامة، la sécurité. mais ولكن il a aussi le devoir de ne pas gêner les autres، ولكن عنده واجب عليه أنه ما يأذيش، ne pas gêner لا يؤذي الآخرين، et de ne pas les mettre en danger ولا يضعهم في خطر، لا يعرضهم للخطر. ne pas les mettre en danger لا يعرضهم للخطر. le danger هو الخطر. respecter les emplacements، احترموا الأمكنة. piéton يعني الراجلين. ne jouez pas sur la route، لا تلعبون فوق على الطريق. ne traversez pas n'importe où، لا تقطعوا من أي مكان. cycliste يعني دراجات. utilisez la piste cyclable، استعملوا الممر الخاص بالدراجات. la piste cyclable ممر خاص بالدراجات. ne roulez pas sur les trottoirs، لا تسيرون على الرصيف، يعني أصحاب الدراجات ne roulez pas sur les trottoirs، لا تسيرون على الأرصفة. roulez bien à droite، سيروا على اليمين. et signalez et
clairement vos changements de direction. أشيروا بوضوح لمكان تغيير اتجاهكم. أوتوموبيليست يعني السيارات، أصحاب السيارات، السائقين. Ne vous garez pas n'importe où. لا تتوقفوا في أي مكان، يعني ما تستاسيونيش في أي بلاصة. لا Ne vous garez pas n'importe où. Respectez les feux. Respectez les feux. احترموا الإشارات الضوئية. Évitez les mauvais comportements. تجنبوا السلوكات. الكومبورتمون هو السلوك، لو كومبورتمون هو السلوك. éviter هي تجنبوا les mauvais هي السلوكات السيئة. les mauvais comportements السلوكات السيئة. pas de voiture. شنو هما هاد السلوكات السيئة؟ غنشوفهم. pas de voiture en vue يعني إلا ما كانوش السيارات في الطريق، إلا ما بانولهمش السيارات شنو تيديروا؟ لي بيتون ترافيرس. إلا ما بانولهمش السيارات الطوموبيلات تيقطعوا، هما مخاصهمش يقطعوا من أي بلاصة. واخا ميكونوش السيارات، واخا ميبانولكش السيارات، راه تقدر تكون جاية السيارة وانت مشتيهاش. با دو فواتور اون فيو لي بيتون ترافيرس. هذا راه سيتان موفي كومبورتمون. با دو بيتون اون في ما بانلوش لي بيتون. شنو تيديروا؟ لي فواتور غري لو فو روج. لي السيارات يحرقون الضوء الأحمر. inadmissible يعني هاد السلوكات inadmissible غير مقبولة. inadmissible et très dangereux وخطيرة جدا. très dangereux خطيرة جدا. respectez la limitation de vitesse. احترموا تحديد السرعة. aujourd'hui les voitures et les motos peuvent rouler très vite. عندنا اليوم ولاو عندنا السيارات والدراجات يسيرون بسرعة فائقة. très vite يسيرون بسرعة. mais ولكن elle est absolument indispensable. ولكن راه من الواجب القطعي d'obéir احترام على réglementation احترام القوانين concernant التي تخص les limitations de vitesse التي تخص تحديد السرعة. ces limitations هذه التحديدات يعني تحديد السرعة doivent être respectées يجب أن تحترم. doivent être respectées car علاش؟ لأن plus la voiture va vite كل ما كانت السيارة تسير بسرعة plus la distance nécessaire pour s'arrêter est grande. يعني كل ما كانت السيارة تسير بسرعة كل ما كانت المسافة اللازمة للتوقف كبيرة. et moins on contrôle son véhicule وتكون السيارة أقل نتحكم فيها بدرجة أقل. يعني كل ما كانت ستسير بسرعة grande vitesse كل ما كانت la distance pour s'arrêter grande يعني مسافات الحصر ولا مسافات التوقف كبيرة، وكل ما كانت السيارة صعيب باش نتحكموا فيها. moins on contrôle son véhicule. كان هذا هو التكست. دابا الأسئلة. à qui s'adresse ce texte؟ لمن يتوجه هذا النص؟ ولا مع من يتكلم هذا النص؟ ولا لمن يتوجه هذا النص؟ à qui s'adresse ce texte؟ يعني تنمشيو في الأول تنقولو تكست مع من تهدر. voiture piéton cycliste يعني تهدر مع ثلاثة. voiture piéton cycliste. le texte s'adresse aux voitures, aux piétons et aux cyclistes. هذا هو السؤال. quel est le devoir de chacun؟ ما هو واجب كل واحد من هاد الثلاثة les voitures, les piétons et les cyclistes. quel est le devoir de chacun؟ تنشوفوا عندنا في النص في السؤال عندنا واحد الكلمة le devoir. تنمشيو للنص غادي نلقاو le devoir. le devoir de ne pas gêner les autres et de ne pas les mettre en danger. هذا هو الجواب. chacun a le devoir de ne pas gêner les autres
et de ne pas les mettre en danger. كل واحد عنده الواجب عليه أنه ما يديرونجيش الآخرين وما يوضعش حياتهم في خطر. ne pas les mettre ولا يضعهم في خطر، لا يعرضهم للخطر. سؤال quel est l'espace réservé aux voitures؟ les voitures، l'espace réservé aux voitures تنشوفوا les voitures roulent sur la chaussée. les voitures et les deux roues roulent sur la chaussée. هذا هو الجواب ديال هذا السؤال. سؤال 10 quel est l'espace réservé aux piétons؟ ما هو الفضاء المخصص للراجلين؟ عندنا هنا piéton espace réservé. غنمشيو للنص غادي نلقاو le trottoir est l'espace réservé aux piétons. ديما تنجاوب بحال هكا جملة مفيدة. le trottoir est l'espace réservé aux piétons. donc quels sont les comportements inadmissibles que piétons et automobilistes doivent éviter؟ غنمشيو لهاد الباراغراف وغنلقاو هنا ها هما pas de voiture en vue, les piétons traversent. pas de piétons en vue, pas de piétons en vue, les voitures grillent le feu rouge. هادو هما les comportements inadmissibles، السلوكات الغير مقبولة اللي يجب كبيتون الراجلين et automobilistes أصحاب السيارات doivent éviter، التي يجب éviter هي تجنبها، يجب أن يتجنبوها. كان هذا هو الأسئلة القراءة ديال النص والجواب على الأسئلة ديال الفهم les questions de compréhension. غنكملوا في الفيديو القادم مع les questions de je lis et je lis et j'écris. نتمنى ان الفيديو نتمنى انكم تكونوا فهمتوا، نتمنى ان الفيديو كان مفهوم، ومتنساوش تابوناو في العشان، والى الفيديو القادم ان شاء الله.